فرمند نے پیوہ کولو یارو پتر کو ہاوی تے بٹھ دنیا مکارا جن را مولا وچ خرچ نہ کیتی مارا جن رمالا وچ خرچ چکی تھی فرماندے نے بیٹا میری بیٹیے اکھاں تو کنیے کنا تو ڈوریے زبان چنگیے او دے نال نکاح کر لے سیب کھادے دی معافی مل جاوے گی تھوڑی دیر سوچیا مڑ خیال آیا چلو دنیا دے دن تے گزر جانے نے اگر آخرت چ میرے نال سوال ہو گیا اگر میرے کو پوچھیا گیا میں کی جواب دیواں گا منظور کر لیا بھائی جڑا بندہ حاضر دھیان نال سنیا جی حضرت دی وقار آخیا جی ٹھیک ہے مینو رشتہ منظور نکاح ہویا جس ویلے کمرہ عروسی دے اندر گئے اگاں تکیا جڑی دلہن زبان بھی ٹھیک نظراں بھی ٹھیک نے سندے بھی ٹھیک نے پیچھا جان لگے سورا پاک پچھو آ گئے فرمایا بیٹا کدے چلے آئے آخیا قبلہ مینو غلطی لگ گئی ہوئے گی تساں دسیا سی اکھاں تو انیے فرمایا پترا میں گل رمج چ سمجھائیے اکھاں تو انی تاں آکھیے اج تائیں میری بیٹی نے کسے غیر محرم نو نہیں تکیا زبان چگوں گی تا اکھیے کسے غیر محرم نال گل نہیں جا کیتی کنا تو ڈوری تا اکھیے جدڑ دی سیداں دے گھر پیدا ہوئیے اج تائیں کسے غیر دی آواز کنا دے اندر نہیں پئی میرے بیلیا ماں دا تقوی باپ نو سیب نہیں پچیا جیڑا پتر رب نے عطا فرمایا زمانے دے اندر غوثل اعظم بنے آئے
زمانے دا پیر بنے او زمانے دے اندر غوث العظم بنے حضرت دی وقار کون جناب غوث العظم سرکار نے میرے بلیا آپ نے جس ویلے رسم بسم اللہ ہوئی چنگی خوشی ہے چھوڑ ہو پیا تے جنے میں ہوں اج ناچے نچانا جی رب ہوں جان لے لو تو موڑ مڑ مل بھی نہیں سدو مخا ہوں بھی سج ناچے ڈول ڈمکے دفن کر چڑنی جی ہوں تو مولوی دے میں کہ ایویں جسلے بچے دی خوشی کرنی ہوے اسلے بھی مولوی دی لوڑ ہوندی ہے کوئی سمجھ آئی ہے کہ نہیں اللہ اکبر کبیرہ رسم بسم اللہ کی ہوندی ہے جدو بچہ صحیح طرح بولن لگ پے نا کسی پیر کسی اچھے عالم دین بزرگ عالم دین انہاں نوں بلا کے نا قرآن مجید شروع کروائی دا ان رسم بسم اللہ میں کدی اپنے پتر نو انج کر کے رسم بسم اللہ کرا دے خوشی انج دی خوشی کر بیٹھ اللہ سنیا میں اپنے پتر نو جڑی پہلی کتاب پڑھوان لگا تیرا پاک کلام پڑھوان مڑ پتہ لگ گیا سکول دی فیس ہر رو ہر مہینے جناب والا 1000-1500 اتھوں دوجے خرچے وکھرے تے مڑ رکشے تے گڈی دا خرچہ وکھرا جس لئے ساڈا چور مسیتی پڑ جائے ایک ڈبا مٹھیائی دا او بھی مکس او بھی اسی خالص برفی دا نہیں لے ہوندے یا وکو گلاب جامن یا کوئی رس گلے ہوندے لے ایک ڈبا اندے وچ ادھو اتے سا پتیسا پوایا ہوندے پر مولوی دا سر پڑنا جے نال جناب ایک چھوٹ اتے کڑکنا پانچ جس مولوی سردی گرمی ہے تیرے پتر نو قرآن پڑھا چھوڑا ان دے واسطے تینو 500,000 جڑیا اوتے سکول روز دے چھڑنا ہے حالانکہ تو مر گیوں تیرے کام جڑا مولوی پڑھایا ہے او ہونا ہے سمجھ آئیے کہ نہیں ہے چھوڑ دی برات آ جائے لک دی انج تیری کڑکنی زمین نال لگدی پئی ہوندی ہے انج انے با پیسہ سٹنا ہے او دوجی مخلوق تے انج کر کے جس لے مولوی دا نکاح پڑھان دا ٹائم آوے مولوی مانگ لوے نا ہن 5,000 دیو انہاں مولوی چھڈ پر ہن 5,000 لینے تے میں کہ جڑا اوتھے 5,000 اونج پدا آیا ہے او ساری رات نو تھلے اون دتا ہتھ کو سمجھ آئی ہے کہ نہیں آئی اوتھے جان مولوی نہیں دیندا ہن جائیں حلال کیتا ہے ان تے 5,000 دے جو سمجھ آئی ہے کہ نہیں خدا را کچھ خیال کر مولوی صاحب تے اگلے دن اسی ایک پنڈ ہے تے اوتھے دا پنڈ دا لمبردار ہوندی ہے میں مولوی نال گل پتہ مولوی صاحب پنڈ دے جڑے اندر انہاں نال ٹسل کسے نہ کسے دی بنی رہندی ہے صرف مولوی نو نہیں جڑا صحیح طرح گھروں کھاندا پیندا ہوے اون وی جائز نہیں میں کہاں جن دی برادری آئے ہو نا کوئی بندہ نہ روٹی کھاوے نہ فروٹ کھاوے یہ سارا مسکینہ چ وڑنا جے اس لگو گناندی برادری دے اٹھیا ہو سکا
ਹੁਣ ਬੜਾਕਾ ਮਰਵਾ ਲਈ ਅੱਗੋਂ ਮੈਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਸਮਝਾਇਆ ਤੇ ਮੈਂ ਦੱਸਿਆ ਉਹ ਆਪਸ ਵਿੱਚ ਮਤਲਬ ਕਿ ਲੱਗ ਪਏ ਨਾ ਪਤਾ ਨੀ ਹੁਣ ਆਪਸ ਵਿੱਚ ਮੁੜ ਜਾਣ ਪਤਾ ਮੁੜ ਜਿਸਲੇ ਪੜ੍ਹਦੇ ਮੁੜ ਚੰਗੇ ਹੀ ਪੜ੍ਹਦੇ ਉਹ ਮੈਂ ਉਸ ਗੱਲ ਜਵਾਬ ਵਿੱਚ ਇਹ ਵੀ ਜਵਾਬ ਦਿੱਤਾ ਸੀ ਮੈਂ ਆਖਿਆ ਸੀ ਇਹ ਗੱਲ ਦੱਸੋ ਇਮਾਨਦਾਰੀ ਨਾਲ ਮਰਨੇ ਤੋਂ ਇਲਾਵਾ ਵੀ ਕਦੀ ਮੌਲਵੀ ਨੂੰ ਫਰੂਟ ਲੈ ਕੇ ਦਿੱਤਾ ਜੇ ਤੂੰ ਸਾਡਾ ਇਮਾਮ ਹੈ ਤੇ ਆਖਾ ਲੈ ਉਸ ਵੀ ਤੁਹਾਡੇ ਮਰਨੇ ਤੋਂ ਹੀ ਖਾਣਾ ਹੁੰਦਾ ਮੁੜ ਉਹਨੂੰ ਵੀ ਖਾਣ ਤੇ ਦੇਵੋ ਸਮਝ ਆਈ ਹੈ ਕਿ ਨਹੀਂ ਹੈ ਇਮਾਮ ਸਾਹਿਬ ਦੀ ਮੁਸੀਬਤ ਪੇਸ਼ੀ ਆਉਂਦਿਆਂ ਹੋਇਆ ਲੈ ਆਵਿਆ ਕਰ ਤੂੰ ਦੋ ਕਿਲੋ ਸੇਬ ਉਂਝ ਤਾਂ ਨਹੀਂ ਲਿਆਉਣੇ ਜਦੋਂ ਮਰ ਗਿਆ ਉਦੋਂ ਚਲੋ ਪਰਾਤ ਜੇ ਗਲਾ ਛੱਡੇ ਤੇ ਮੁੜ ਕੀ ਹੈ ਜਿੱਥੇ ਇੰਨੇ ਮੁਲਕ ਖਾ ਜਾਣੀ ਹੈ ਮੌਲਵੀ ਸਾਹਿਬ ਵਾਲੇ ਪਰਾਤ ਸਾਰੇ ਫਰੂਟ ਦੀ ਤੁਰ ਗਈ ਤੇ ਮੁੜ ਗਈ ਸਮਝ ਆਈ ਹੈ ਕਿ ਨਹੀਂ ਹੈ ਉਲਮਾ ਨਾਲ ਪਿਆਰ ਕੀਤਾ ਕਰੋ ਉਲਮਾ ਨਾਲ ਪਿਆਰ ਕੀਤਾ ਕਰੋ ਉਲਮਾ ਨਾਲ ਉਲਮਾ ਦੀ ਕਦਰ ਕਰੋਗੇ ਤਾਂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਤੁਹਾਨੂੰ ਇਲਮੇ ਦੀਨ ਸਹੀ ਤਰ੍ਹਾਂ ਨਸੀਬ ਹੋ ਜਾਏਗਾ ਅਜ਼ੀਜ਼ਾਂ ਨੇ ਗ੍ਰਾਮੀ ਕਦਰ ਰਸਮੇ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਦੇ ਅੰਦਰ ਪੜਾਉਣ ਵਾਲੇ ਆਉਂਦੇ ਨੇ ਅਬਦੁਲ ਕਾਦਰ ਪੜੀਏ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਰਹਿਮਾਨ ਰਹੀਮ ਅਲਹਮਦੁਲਿਲ੍ਲਾ ਰੱਬਿਲ ਅਬਦੁਲ ਕਾਦਰ ਜਿਲਾ ਨਹੀਂ ਬੋਲੇ ਨੇ ਆਖਿਆ ਨਹੀਂ ਨਹੀਂ ਕਿਬਲਾ ਇੱਥੋਂ ਨਹੀਂ ਪੜ੍ਹਨਾ ਕਿੱਥੋਂ ਪੜ੍ਹਨਾ ਹੈ ਕਿਬਲਾ ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਪੜਾਂਗਾ ਸੁਬਹਾਨ ਅੱਲਜ਼ੀ ਅਸਰਾ ਬੀ ਅਬਦੀ ਲੈਲਾ ਮਿਨਲ مسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع ਤੇ ਜਿਹੜੇ ਪਹਿਲੇ 15 ਨੇ ਉਹ ਕੈਂ ਪੜਨੇ ਨੇ ਆਖਿਆ ਕਿਬਲਾ ਉਹ 15 ਮੇਰੀ ਮਾਂ ਨੇ ਨਾਲੇ ਝੂਲਾ ਝੁਲਾਇਆ ਨਾਲੇ ਕੁਰਾਨ ਸੁਣਾਇਆ ਨਾਲੇ ਮੇਰੀ ਮਾਂ ਨੇ ਲੋਡ ਲੁਡਾਏ ਨੇ ਨਾਲੇ ਕੁਰਾਨ ਦੇ ਬੋਲ ਸੁਣਾਏ ਨੇ ਨਾਲੇ ਮਾਂ ਪਿਆਰ ਕੀਤਾ ਨਾਲੇ ਮਾਂ ਕੁਰਾਨ ਦੇ ਨਾਲ ਤਿਆਰ ਕੀਤਾ ਉਸਤਾਦ ਜੀ ਮੇਰੀ ਮਾਂ ਕੁਰਾਨ ਸੁਣਾਇਆ ਕਿੰਨਾ ਸੁਣਾਇਆ ਪਹਿਲੇ 15 ਤੇ ਮੈਂ ਗੋਦੀ ਚ ਯਾਦ ਕਰ ਲੈ ਗਿਰਾਮੀ ਕਦਰ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਕਰਕੇ ਜਨਾਬ ਜਿਸ ਵੇਲੇ ਆਪ ਦੀ ਉਮਰ 7 ਸਾਲ ਹੋਈ ਹੈ ਹਾਫਿਜ਼ ਕੁਰਾਨ ਬਣ ਗਏ ਹਜ਼ਰਤ ਜੀ ਵਕਾਰ ਮਾਂ ਨੂੰ ਆਂਦੇ ਨੇ ਅੰਮਾ ਮੈਂ ਦੀਨ
سکھن واسطے جانے سات سال دی عمر ویکھ لے صحیح طرح بندے نو جناب والا سمجھ بھی نہیں ہوندی پر آپ آندے نے ماں میں دین سکھن واسطے جانے حضرت دی وقار ماں دے کول پتر ٹرن لگے ماں نے جناب والا 40 دینار سونے دے سکے پتر دے کپڑیاں دے اندر سی چھڑے نے ماں آندی اے بیٹا جد لوڑ ہووے ایک سکہ کڈھ لینے اوندے نال جنی دیر گزر جائے 40 سکے میں تیرے کپڑیاں دے اندر سی چھڑے نے حضرت دی وقار ماں ٹرن لگی اے نصیحت بھی کر دیے وے پترا پتہ نہیں مڑ میل ہونا یا کوئی نا ماں دی ایک گل یاد رکھنی اے پترا بھاویں خوشی ہووے بھاویں غم ہووے جدو بھی جس حال دے اندر بھی ہووے پترا جھوٹ نہیں بولنا ہمیشہ سچ بولنا ہے اسا کی کرنے ہاں پیو اندر ہوندا ہے دروازہ کھڑکدا ہے دروازے تے دستک ہوندی ہے دروازہ نوک ہوندا ہے حضرت جی وقار اندروں پیو بول دے پتر نو آندا ہے پترا جے کوئی میرا پوچھے آکھی ابا گھر کوئی نہیں مخبلیا اے بوٹا تو لایا ہے بڑیاں ہو کے پھل بھی تو کھانے اج تو لوک دے گے اولاد کھلو جھوٹ بلوائے نے بڑا ہو کے تیرے گے ضرور بولے گا اللہ دے بندیا ایتھے اخلاق تربیت دے بیج ہوندے نے جویں دی ماں پیو دےوے گا اولاد بھی اویں کرے گی لوگو اللہ دی عزت دی قسم ساڈیاں کھنڈا نال نہیں تیری تربیت نال اولاد سدھی ہونی ہے پیرا مڑ اونج پھوکا مار دینے آن میں پر ممبر تے گل ذرا کھول کے دس جانا متا کئی بھولے چروے بزرگاں دیاں پھوکاں دے اندر اثر ہے وے پر ہن کوئی بابا فرید ورگا ہوئے تے تائیں
پیر مہر لی جیا ہوئے تھے تائیں ویڈا تالی اجویری دا غلام ہوئے تھے تائیں ہن تے ہر گھونسلے دے اندر کان نظر آندا ہے اللہ دیا بندیا شہین ٹر گئے نے اللہ اکبر کبیرہ حضرت جی وقار مولوی نہ کھوئک دے اینی کو کرے گا خس خسی دے مولوی صاحب جن دے موت نہ بھی ہوئی سکنا داڑی نہ کھوئی حالا مولوی دی دیس جن دی ہے مرو جڑا تھڑا مرشد ہے وہ تو چاٹ کرائی ہے وہ کیوں نہیں سکا پیا اسے میں جائیے کہ نہیں ہے وہ تو جنے پیر رہی ہے میں کہا حالا تیرا پیر پیر ہے محبت نہ بولو سبحان میں تے بھائی ایسے پیراں نہیں مندا میں تے مننا پیر الیاس اختار کا دا میں تے مننا پیر سائیں غلام رسول قاسم اثر کو دے میں تے ایو جے کو کھلا نہ مننا آ جڑے ڈھڈر کان لگے وجن میں تے انہاں بالکل نہیں مندا جڑا حضور دے دین نال وفا نہ کرے اے ایو جے ڈھڈر نو سلام کرن دی اپنا معیار خراب کرنا انہاں بے منن چڑھیا تساں کیتے ایک واری سلام نہ کیتے دوسری واری پیر نو بھی سمجھ لگنی سچے تو سچے پیر دی گل نہیں پکڑدا اوتھے آ ویکھو نا دے قدماں دے خاک جڑی مٹی نہیں او میری اکھاں پاو میری اکھاں دا نور ود جائے سبحان اللہ اے نا مداریاں دی گل پکڑدا کوئی کتاباں کھولن والا کوئی جڑا تری دھگے دین والا کوئی کچھ کرن والا تے نبی دے دین دی گل کریے اللہ جو اپس دی گل ہے جڑا میں تو اگے نہیں گل دسی وجرا دے تے دعا کلوت یہ وہ باویں رند کول میں ایک دن سنیا اے چاہے میں اللہ دی قسم میں ممبر رسول تے بیٹھ کے میں نے گل کیتی ایتھے ایک بڑا بڑا آستانہ ہے میں نے اتفاق ہویا انہاں دے پیچھے نماز پڑھن دا مرید وی راجی سارا کچھ راجی تے او پہ پڑھدا ہے الحمدللہ میں نے ہٹ کے اپنی پڑھنی پئی میں کہا جنوں الحمدو اجے الحمدو دا نہیں پتہ لگدا اور رمان ملک اس دن فرق تو کوئی نہ رہا تو سمجھ آئیے کہ نہیں پیران کو بھی دعائے کرنا تو نور تو یاد چھڑیا کرو حضور آج جیسا تھرڈے کو دعائے کرنا تو سننی سمجھ آئیے کہ نہیں انات ہاں ایتھے جڑا ایتھے انج کر کے جناب میں اٹھ اٹھاوے نا اون واکھا کرو اے یار سن یار چار دس گیا نو کہندے اپنا اے جڑے تھوڑے نات خان ہیں تسی انہاں کو جنازہ سننا اج میں تھوڑے نال درد دل نال گل کرن لگا جس کمینے نو دعائے قنوت نہ آوے جس بندے جنازہ نہ آوے اس تیرے سینے چ حضور دا عشق کی واڑنا ہے سمجھ آئی ہے میری گل دی کہ کوئی نہ عزیزان گرامی قدر معاف کرنا میرے جملے زیادہ تنقید والے سن